من گنج سعادت بسرم تو لب و چشم و کوه و کمرم رشت من گنج سعادت بسرم جان بسرم تو لب و چشم و کوه و کمرم. نوروز آمد، نوروز بین المللی، نوروز عالم افروز، نوروز باستانی که یادگاری به بهای نیاگان ماست. رشت من گنج سعادت بسرم بهترین جای جهان در نظرم کان زرم تاج سرم. نوروز با فرارسی خیش کلبه و کاشانه ما را نوروزیا می بخشد و در وجود هر یکی ما پاکترین و والاترین امید و آرزوهای نکو را بیدار می سازد. بینندگان عزیز، عین زمان ما در ناحیه رشت قرار داریم و طوری که دیده ایستاده اید بانوان اینجا با پختن خوراک های میلی مشغول هستند. افشین خانه پر از الوان است افسین فیض کفی دهقان است. افشین خانه پر از الوان است افسین فیض کفی دهقان است. هر سادگی سمن انجوشان است ناز و نعمت همه در میدان است. هر سادگی سمن انجوشان است ناز و نعمت همه در میدان است. هر سادگی سمن انجوشان است ناز و نعمت همه در میدان است. نوروز شد و لاله خوشرنگ برآمد بلبل به تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردند پرواز مرغی دل من از قفس تنگ برآمد. باران شد و باران شد موسم بهاران شد یک دسته گل آوردم از عقبه فر آوردم این هدیه نوروز است بر مادر دلسوز است.
ای هموطنان مژدک نوروز بهار است، بر صبح فضای وطنم ترنه قطار است. نوروز در آنجاست که یاران همه جمعند، یاران همه جمعند و هزاران همه جمعند. نوروز در آنجاست که از کینه اثر نیست، مردم سر سرخوان فراوان همه جمعند. نوروز یکی از جشن‌های قدیمترین و فرخنده مردم تاجیک است و این جشن اجدادی رو در تمام منطقه‌های کشور با یک شکوه و شهامت خاصه جشن می‌گیرند. تماشابینان گرامی، این لحظه‌ها ما در دهه پاجه پایان ناحیه رشت قرار داریم و کدبانوان اینجا با پختن نان‌های گوناگون از قبیل گیردچه، چپاتی مشغولند تا اینکه دسترخوان نوروزی خود را با این نان‌های لذیذ آرا بدهند. ما ساکنان دهه پاجه پایان می باشیم که امروز این چهاره‌بینی در دهه پاجه پایان برگزار گردیده است برای پیشواز نوروزی از جماعت باقی رحمزاده ایم. اگه ما تیاری دیده شدیم برای روز نوروز، انا ما هم قدر خنک جای ما که به حد خنکی سخت داریم، برف نحاز برف بریده شده. ما نکی تیاری دیده شدیم که خداوند با آفتاب میاره با بالای سری ما و با روز نوروز میان سری ما میگردونه. همی در وقتی همی نوروز می آمد، مردکای ما ایخانه جفتای برزگاه و می برآوردن در بیرون می بستن، در بالاهاشو آر می شپیدن، در شاخوشو با سفیدی می گفتن که همی سال همی خیلی سفید بیاره و همی تا ریز بیاره و سیری و پری و ارزانی بیاره و یارا جوه براران می کردن. وقتی که جوه براران می کردن دیگ می موندن مادرای ما و آشی بارینگ میپختن، مردکا یک جای میشتن میخوردن و به همون جفتای گاو دو سه کوش میرفتن میامدن و روزه بعد گاوا را دم میدادن. بعد به روزای دیگه میبرمدن همه خیلی دو کوشی سه کوشی رفتن میگرفتن و غله میشپیدن. شکر الله بزرگ که امروز اینقدر پرزیدنت ما غمخواری کرد که این دنیای تنج آور برای ما نصیب گردونده. فرزندای ما شاد و خرم زندگی دارن، دخترها و بچه های ما در مکتب عالی میخونن و ما خیلی خرسندیم از جناب عالی. دیگر از این قدر دنیا برای ما تنج امانی نمیشه و نوروزتان فیروز باد، هر روزتان نوروز باد.
наврӯз ҷашни ҳастӣ ва ҷашни фирӯзиҳои мост. наврӯз оғози сол, оғози зиндагии тоза, оғози умеду орзу ва бахту саодати некӣ буда бар остонаи ҳар хонадон чун пайки шодиву нишод ва эҳёи замину табиат қадам мениҳад. ای بهار خشروخ پروردگار روزی تو بگو به این روز نوروزی به هممون پروردگار به سال دیگه برسون. دختری جو بیار سرتا مایده بغضی کردم کتا کتا جو بودم. آیشه جو کاکلو رو بکیر. бода муборак гӯямад наврӯзи ман наврӯзи ту аз файзи он гул мекунад имрӯзи ман имрӯзи ту хуш омадӣ наврӯзи оламафрӯз ва фаррухпай қадамҳоят муборак бод. نوروز نوبهاران هم موسمی گل آمد در کوه و دشت و صحرا آوازی بلبل آمد فصل نوروز آمد و گردید صحرا لاله‌زار بوی دل را میبرد بوی بهار بلبلان اندر خروشند در چمن کودکان اندر تماشا بیقرار بهار آمد صدای بلبل آمد نسیمی فارم و بوی گل آمد لباسی سبز را صحرا به بر کرد کلاهی سبز آلو به سر کرد پس از باریدن باران ریسان چه زیبایند دشت و کوهساران بهار آمد چمن گل پشت آمد دلی و بچگان در جوش آمد بزم گل در چمنی نوروز است دور گل غلفکنی نوروز است تا بگردون سخنی نوروز است تاجیکستان وطنی نوروز است بوی نوروز رسد از همه در روی نوروز رسد از همه در پیرهنی نوروز است تاجیکستان وطنی نوروز است بهار آمد گلی سوسن قطار آمد به دهقان وقتی کار آمد بهاری لاله‌زار آمد سبزه گندم سمنک شادی مردم سمنک غذای مردم سمنک روزی مردم سمنک آش توپا ما این خوراک ملی قدیمی ما می باشد این طعام می باشد که همین خوراک از بیبی کلان های اجدادای گذشته خودمون آموختیم نسل به نسل همین طعام های ملی ما رشد می یابند دخترانمون اگر به شوهر برایند ما همه را اگر تا به همین بریدن آش توپا تا به همین خوراک های ملی اگر تیار نباشد او را ما به شوهر نمیدیم برای آنکه این هنرهای این طعام های ملی ما از اجدادانمون از قدیم موندگی ما باید که همین بانوان تاجیک همین کدمانوها باید که همین خوراک‌های ملی را باید پختن همین را توانند باید که به هنر به خانه شوهر نروند.
صد شکر که بر دولت نوروز رسیدیم. بر دیدن آن دلبر فیروز رسیدیم. از نو به بناگوش نهادیم سیاه گوش، بر لاله و مرغ و چمن افروز رسیدیم. دیو شهادت هستم از پاجه پایان جماعت بقی رحیمزاده. 9 سال می شود که به همین کارهای قرمه‌دوزی، بعضی آدم قراق میگویند و گلدوزی مشغول هستم. زندگی خود را از سطح نمی دستان خودم پیش برده ایستادم. هر یک عروسی که از طرف خونه پدر مادر میرد باید که مثلا نمی قراق داشته باشه، نه گلدوزی ها داشته باشه. ما میخواهیم که همین هنرهای مردمی ما از بین نروند و همینا رشد یابند و کار کرده ایستادیم که من شاگرد گیریم همین کارها را آینده با پیش برم. ما مثلا نه کورپا میدوزیم، نه کورپچه میگیم، کورپچه میدوزیم، من تخسری میگن، نه بالیشت برای عروسا همین چیزها را استفاده میبریم. من گلدوزی بالیشت، من این از پیش چادری نمیگویم برای چادری عروسات. همه همین محصول هنری ما میگیم برای زیب دادن و آرا دادن خانه عروس. زیاده از 9 سال می شود که همین کسب استفاده برده ایستادم. این کسب از بیبی ها و ماماندگی با ما هم کوشش میکنیم که به فرزندان، نبیره ها، عبیره های خود همین کسب را آموزانیم. شکرانه سرور دولت، شکرانه آبادی همین وطن، شکرانه همه آبادی ها، چون این سرور غمخوار و مهربان داریم که همینطور زنانی صاحبکار و زنان هنرمند را دستگیری میکند. از این باز هم الهام گرفته ما روح بلند شده باز هم نوآوری ها باز هم کارها را انجام داده ایستادیم. من نظر و گلچهره استقامت کننده قشلاق پاجه پایان. من 25 سال می شود به همین کار مشغول هستم. من در این 25 سالی کاریم در این دخت دوست یک چند شاگرد تیار کردم. باید که هر یک زن تاجیک از عهده این کار برآید. من آوین جماعت دهاتی بقی رحیمزاده کنجه و نازنین. در حقیقت هر یک زن که صاحب هنر هست و در هر کجا صاحب حرمت و احترام است. به عنوان ما همیخیل هنرهای مردمی را احیا نموده ایستادیم، ما همیخیل دوام داده ایستادیم. با همراهی همی به عنوان زیبا ما همه وقت همی دستگیری میکنیم اینا را در هر یک چاره‌بینی های جماعت و ناحیوی محصولات همی به عنوان را گرفته برده ما نمایش میتیم. میخواهیم که همین هنرهای مردمی از بین نروند. چی قدری که ما میتونیم کوشش و غیرت مینماییم که همین هنرهای مردمی ما باز هم رشد یابند و احیا نماییم. ما همین هنرها را چقدر میتونیم از نو زنده کرده ایستادیم.
наврӯз пеш аз ҳама инъикосгари эҳёи табиат маҳсуб ёфта бо сад накҳату ороиш муждарасони омадани фасли баҳор аст. ман усто маҳмад раҳим аз ноҳияи рашт, ҷамоати боқӣ раҳимзода, қишлоқи поҷе поён. ин ҳунарро ман аз падару бобиёям омӯхтам. зиёда аз 30 сол шити ба ин ҳунари худ кору фаъолият мекунам. зиндагии худро пеш мебурда, аз ягон чӣ меҳтоҷ нестем. ҳунари оҳангарӣ беҳад ҳунари хуб аст, ба баракат аст, лекин камтар хай нозукиҳо ва азминиҳо дорад. чие ки мақсад ва фармоишҳо мешавад, мо иҷро мекунем. ай халқ, ман ягона оҳангаре ҳастам ки дар ҳамин ноҳияи рашт халқ ҳама моро мешиносад. зиёда аз 30 сол шид кор мекунем. мақсад ай тоҷикободу ҷергатолу мақсад ай тамоми ноҳияҳо ба маркази ноҳия меоянд. корҳои ваёра мо буд мекунем. чӣ фармоише шавад, мақсад ай тавару досту достшаву келманду корчаву мақсад оҳанои ҷуфт барои мақсад кӯҳсорай ноҳияи рашт. бисёри деҳқоно мақсад кӯҳ пораҳо да ҷуфт мекунанд. оҳанои ҷуфт соз мекунем, тиёр мекунем. вақте ки мо аз по мақсад тавар ё достша дост тиёр мекунем, баъди тайёр кардан вайро чарх медорем. аз по вақте тез ки карем, баъди тез кардан вайро об медиҳем. обу тоб сад аз ҷо оварам дар кор. аз по вақте алов буровардем мо баъди вай мо аз пова тез мекунем. баъди тез кардан бо ёри алов мо вая ов тофта дар ҷош меорем, ов метиҳем. хоҷо пишам мо нишон медиҳем.